سلام منی برات و سنگتاں، من شمے وتی انور غلام بلوچ، مرچی پدا اتکگاں دگہ یک وشیں شیرکنیں پنت و نصیحتیں قصہ گوما۔ امید کناں کہ شمارا منی یہ قصہ ہم چو پیسریگیں قصہانی پیما وش بیت، شما اشیا گوش دارے و انجوائے کنت۔ ہنچو کہ ما پیسرا گوشتا کہ ہرچ قصہ توکا پہ مئے شمے واسطہ بلاہیں پنت و نصیحت ہستیں، سرپدی ہستیں، راہ ہستیں، بلے اگاں ما شما ہمے قصہاں شری سرا گوش بداریں، سرپد بیگ ء جہد بکنیں، وتی زندگی ء بہرش جوڑ بکنیں، یقین بکنیں منی برات و سنگتاں، منا چہ کستریں نا کہ ما شما وتی زندگی ء باز بہتری و شریں تبدیلی آورت کنیں۔ بلے قصہ ء بندات کنگا چہ پیسر ما شمارا گوشگ لوٹاں کہ ہرچ ہما برات و سنگتا کہ ہنگتا منی یوٹیوب چینل بزاں کہ انور غلام آفیشل ہنگتا لائک نہ کتگ، سبسکرائب نہ کتگ، شیئر نہ کتگ، سو پلیز ہمے دمانا لائک بکنتی، شیئر بکنتی، سبسکرائب بکنتی، تاکہ ہرچ وہدا من نوکی ویڈیو اپلوڈ کناں، درستا چہ پیسر شمارا سر بباں، شما چارتے کت بکنے و ہمے پہ منی حوصلہ افزائی و دل بڈیا کت بکنے و ما شمارا وشیں وشیں قصہ آورت کت و دات کت بکناں و شما انٹرٹین کت بکناں۔ مرچیگیں مئے قصہ عنوان انت وتی جند سرا بھروسہ یقین کنگ۔ ہرچ ہما مردم کہ وتی جند سرا، وتی ذات سرا یقین ایں، بھروسہ ایں، اعتماد ایں، اے پیمیں مردم الما کامیاب بنت، سوبمندی تاج آہانی سرا بیت۔ من سنگتاں، ما شما باز برا دیتگ کہ کیل مزاری کنوک، کرتب پیش داروک، فلمانی توکا یک بلڈنگ یا چہ دومی بلڈنگ یک بارگیں ویرے، یک بارگیں سادے سرا سر کپنتے۔ اب چون اشی سرا سر کپنتے؟ چون ای بارگیں ویرا ذریعہ چی یک بلڈنگ یا دومی بلڈنگ روگا سوبمند باں؟ چون آ موت گوما لیب کننتے، موتا وتی چماں پیش دارنتے، جوان مردیا موت مقابلہ کننتے؟ آ ہمے واسطہ کت کننتے منی برات و سنگتاں کہ پرچا ہما کیل مزاری کنوکا، ہما کرتب پیش داروکا وتی جند سرا یقین ایں، اعتبار ایں، بھروسہ ایں کہ من یہ بارگیں ساد سرا یک بلڈنگ چہ دومی بلڈنگ شت کناں، کامیاب و سوبمند بیت کناں۔ ہمے اعتماد، ہمے بھروسہ، ہمے یقین آئیا سوبمند کنتے۔ قصہ چو اے پیمیں کہ ہستا یک کیل مزاری کنوکے یک روچے یک بلڈنگ چہ دومی بلڈنگ یک تارے، یک کسانیں بارگیں ویرے بستگ تی سر کپکایا، بلے یہ رندا آ ایوک نہ ات، بلکیں یہ رندا آئی کسانیں ننکیں طفل 6 سالی چکے وتی کوپگانی سرا کتگا یک بلڈنگ چہ دومی بلڈنگ ہمے بارگیں ویر سرا گوزگایا۔ جہلا تماشائی چاروک، سیل چاروک، چاپ جنگا اتاں، واہ واہ کنگا اتاں، زبردست، باز وش، تو ای کارا کنگا ئے، تو تی کارا ماہر ئے، تو جوہر ئے۔ درو چاپ جنگا اتاں، و یہ مرد وتی ننکیں طفل وتی کوپگانی سرا کتگا، یک بلڈنگ چہ دومی بلڈنگ ہمے بارگیں ویر سرا آہستہ آہستہ روان ات و دومی بلڈنگ سر بیت۔ مردماں چاپ جت، مردماں داد دات، واہ واہ کت، مرد چہ لپٹا جہلا اتک، مردماں استقبال کت، گوں کوکار واہیاں گوں چاپاں کہ ما زانتگ تو یہ کارا کنے، ما زانتگ کہ تو وتی کارا ماہر ئے، تو جوہر ئے، مارا تئی سرا یقین بیتا، مارا تئی سرا بھروسہ بیتا کہ ننکیں طفلا تو وتی کوپگانی سرا کنے، یک بلڈنگ چہ دومی بلڈنگ ای بارگیں ویرا سفر کنے آ دیما روئے۔ گڑا ای مردا مائک وتی دپا کت و ہمے مچی ء مردماں سوال کت کہ آیا شمارا منی سرا اے بھروسہ، اے یقین، اے اعتبار بیتگ کہ من وتی ننکیں طفل ء وتی کوپگانی سرا کناں، یک بلڈنگ ء چہ دومی بلڈنگ ء اے بارگیں ویر سرا آ دیما شت کناں؟ درستاں یکیں توارا کوکار کو، ہو، مارا یقین بیتگ، مارا بھروسہ بیتگ کہ تو شت کنے۔ شمارا پکا یقین بیتگ؟ شمارا پکا بھروسہ بیتگ کہ من اے کارا کت کناں؟ گوشی، ہو۔ درستاں یکیں توارا کوکار کو، مارا بالکل یقین بیتگ، بھروسہ بیتگ، پرچا کہ تو وتی کارا ماہر ئے، تو وتی کارا زبر ئے، تو اے کارا کت کنے، ہمے واسطہ مارا تئی سرا بھروسہ ایں کہ تو اے کارا کت کنے۔ گوشی، آیا من پدا اے بلڈنگ ء چہ دومی بلڈنگ ء ہمے تار سرا اے ننکیں 6 سالی چک ء کوپگانی سرا کت کناں، شت کناں؟ گوشی، ہو، ما بالکل یقین ایں کہ تو شت کنے۔ گوشی، آیا شمے توکا چشیں مردمے ہستیں کہ منا وتی 6 سالی چکا بدات، من وتی کوپگانی سرے کنانے، اے بلڈنگ ء چہ آ بلڈنگ ہمے بارگیں ویر سرا رواں؟ دیوان ہاموش۔ سکمن بکمن، کس ہچ گوشگا نہیں۔ مردا پدا جست کتاں کہ آیا شما توکا چشیں مردمے ہستے کہ منی سرا بھروسہ بکنت، منی سرا یقین بکنت، وتی 6 سالی چکا منا بدا، من کوپگانی سرے کنانے، یک بلڈنگ ء چہ دومی بلڈنگ ء اے بارگیں ویر سرا رواں؟ کس ہچ گوشگا نہیں۔ بالکل ہمے پیم منی برات سنگتاں، مئے توکا بازیں انچیں مردم ہستیں کہ آہاں وتی سرا یقین ایں، بھروسہ ایں، بلے مکمل بھروسہ نہ انت، مکمل یقین نہ انت۔ پرچا کہ ہرچ ہما انسان کہ وتی جند سرا مکمل یقین بیت، مکمل بھروسہ بیت، ہما اے پیمیں کاراں کت کنت۔ ما بلے شش و پنچانی تہا ایں۔ ما وت دلا گوشیں کہ کہ من یقین ہے کہ اے کارا کت کناں، بلے پدا من گوشاں کہ من اے کارا کت نہ کناں۔ ہرچ ہما مردم کہ ناکامی ءَ ترسیت ایں، آ الم ءَ شکست وارت ایں۔ و ہرچ ہما مردم کہ ناکامی ءَ ہچبر نہ ترسیت ایں، آ الم ءَ کامیاب باں۔ اے ضروری نہ کہ ما شما ہرچ کارے کنیں ناکام ببیں۔ الم ءَ باز انچیں کار ہستاں کہ مردم ناکام بیت، سوبمند نہ بیت، بلے مئے جہد کنگ، مئے کوشش کنگ، مئے ہمت کنگ، مئے وتی جند ءِ سرا یقین کنگ، اعتبار کنگ، بھروسہ کنگ، مارا شمارا مضبوط کنت۔ ما شما وتی دل ءَ چی مطمئن بیں، جزم بیں کہ ما اے کارا کت کنیں۔ و ہرچ ہما مردم کہ وتی دل ءِ سرا، وتی جند ءِ سرا یقین کنت، وتی سرا اعتماد کنت، وتی سرا بھروسہ کنت، آ الم ءَ کامیاب بنت۔ ناکامی ءَ چہ ہچبر مہ ترسیت۔ ناکامی زندگی ءَ کاینت ایں، بلے کامیاب ہما مردم بنت کہ ناکامی ءَ چہ رند وتی غلطیاں سکنت، جہد کننت، کوشش کننت، دیما رونت ایں۔ امید کناں منی برات و سنگتاں چہ اے کسہ ہم ما شما چیزے نہ چیزے سرپدی زورتا، تاکہ ما شما وتی سرا بھروسہ بکنیں، وتی جند سرا کانفیڈنس ببیں کہ ما اے کارا کت کنیں، مئے دستا اے بیت کن، گڑا ما شما سوبمند بیت کنیں۔ دعایانی توکا وتی برات، وتی سنگت، وتی چک انور غلام ءَ یات بکنیت۔ بلے ہاں، منی یوٹیوب چینل بزاں کہ انور غلام آفیشل ءَ الما لائک بکنیت، سبسکرائب بکنیت، شیئر بکنیت، تاکہ ما وشیں وشیں کسہ شمئے دیما آورت کت بکناں، پنت و نصیحت شمارا دات کت بکناں، سوج سر کت بکناں۔ منی کسانیں برات و گوہار منی ویڈیو الما بچارنت۔ سلامت بات ئے۔ Love you all.